کلامی ماندگاری بزرگ مرد تاجیک که با اندیشه های فراگیر دنیای علم را تکان بخشید. اکادمیک بارتول بیان میکند که آموزش تاریخ شرق باعث جهانشوی غربیان گردید. دانشمندی که مهمترین اختراعات اسلامی با او مربوطند. در تاریخ این پیش از سوچ خوجندی سوچ معلوم نیست. دقیق ترین کارهای ارزشمند علمی محض از جانب او انجام شدند. تا صحیحیت دقیقه صورت می گرفت، در زمان ابو محمود خوجندی صحیحیت به ثانیه گذشت. نابغه‌ای که 1000 سال قبل به اثبات تئورم فرما پرداخته بود. در بعضی جاش در پیشنهاد شده است، در بعضی جاش اثبات شده است. میراثش فراگیر و شهرتش جهانی است. تحلیل روزگار و دستاوردهای علمی فرزانه مرد تاجیک ابو محمود خوجندی در مستند نابغه ها از تلویزیون سینما. درود دوستان عزتمند، منظور شماست باز برنامه ها. پیشرفت های جهان امروز از علم و رشد همه‌جانبه آن سخت وابسته است. خصوصاً علاقمندی های علم های طبیعت شناسی دقیق و ریاضی در حیات هر روزه ما خیلی چشم رس می باشد و زندگی ما نیز در زیر قانون های طبیعی رشد می یابد و بیهوده هم نیست که در مرحله های گوناگون آموزش و سهم مؤثر گذاشتن در علم های دقیق رسالت بزرگی عالمان و دانشمندان ما بوده است. امروز متماتیک را بدون تئورم فرما، تئورم اسفریکی سینوس ها، جدول های تریگونومتری یا اینکه علم ستاره شناسی را بدون اسباب های مشاهده کننده چون سکستند، استرلاب تصور کردن ناممکن است و یا اندازه گرفتن و معین کردن عرض و طول شهرها. اینچنین دقیق بودن قیمت بین کنج اکواتوری آسمانی و اکلیپتیک آفتاب از مهمات مخصوص در علم جهانی هستند که دستاوردهای بی‌نظیر بشریت اعتراف می‌گردند. سوال به میان می‌آید این همه چگونه آموخته شدند؟ چی طور با صحیحیت کامل ثابت گردیدند؟ و مهمتر از همه دستاوردهای علمی کدام عالم به حساب می روند؟ ابو محمود حامد ابن خضر خوجندی، ریاضیدان، اخترشناس، مهندس، اختراعکار و فرزانه مرد تاجیکی که زیاده از 1000 سال می شود الهام بخش دهها و صدها عالمان گردیده است. امروز در برنامه نابغه ها ما از او و کشفیات های ناگزیرش در جهان علم میگوییم. خوجند یکی از شهرهای کلانترین، آباد، پیشرفته و زیبا در شمال تاجیکستان. امروز کنار این شهر با کوچه های فراخ، گلگشت های زیبا، نمونه عالی ایجاد هنرمندان اصیل، مجسمه چهره های نمایان علم و ادب و دهها قلعه و مکان های تاریخی زینت می دهند که خوجند را در برابر گوشه پیشرفته اینچنین به عنوان یکی از مادر شهرهای قدیمی فرهنگی معرفی می نمایند. از نتیجه تحقیقات و بازمانده های نادر تاریخی برایمان واضح می گردد که خوجند تاریخی بیش از 1000 ساله را در خود داشته، با فرهنگ سالاری، مدنیتی بلند علم آموزی و هنرمندی و معماری مردمش یکی از شهرهای آوازدار در سراسر آسیای میانه به حساب می رفته است. خوجند یکی از شهرهای مرکزی و فرهنگی زمان دولت سامانیان بود، زیرا خوجند در قرن گذشته
дар тамоми сарчашмаҳои хаттӣ ва маводҳои илми бостоншиносӣ мавриди таҳқиқ қарор гирифта, мо метавонем шаҳри Хуҷандро дар қатори шаҳрҳои марказии Осиёи марказӣ бахусус Мовароннахр, Бухоро, Самарқанд, Балх, Рай ва чанде дигар шаҳрҳои марказию фарҳангӣ номидан мумкин аст. таърихнигорон дар бораи Хуҷанди асри 10 менависанд ки яке аз шаҳрҳои бисёр зебо, обод ва соҳиби боғу майдонҳои бисёр ҳосилхез аст. зеро иқлими мусоид ва ҷойгир шудан дар соҳили дарёи Сайҳун ки имрӯз мо Сир меномем, барои рушду нумӯи зироаткорӣ, барои инкишофи косибӣ бисёр як шароити муҳайё дошт ва ин чиз сабабгори он буд ки дар он ҷо мардуми зиёде маскун шуда буданд. البته در این زمان ابو محمد خوجندی تنها نیست، خوجندای زیاد هستند، لیکن یک نکته جالب توجه است که همه آنها توسط مرو و بغداد و رای رفتند. مثلا در اصفهان در عصر 12 یک سلاله با نام سلاله خوجندیا بود که آنها هم از خوجند رفتند. ҳамзамон Хуҷанд дар аҳди қадим ҳамчун маркази тиҷорат низ маъруфият дошта, аз ҳудуди он роҳи бузурги абрешим мегузаштааст. дар сарчашмаҳои таърихӣ муҳаққиқон аз ин мулки фарҳангӣ ба унвони тирози ҷаҳон ва ё арӯси даҳр ёдоварӣ мекунанд. яъне мардум тавассути Хуҷанд ба шаҳрҳои гуногун сафар мекарданд, ба Самарқанд, Бухоро, Фарғона ва дигар минтақаҳо, ва ин чиз бо сабаб мешуд ки робита байни минтақаҳои дигар, байни шаҳрҳои дигар ба вуҷуд омада, мардум додугирифти мол, маҳсулот ва иттилоотро амалӣ намоянд. ва маҳз ҳамин чизҳо сабаб шуд ки дар он ҷо гӯем як муҳити муайяне барои инкишофи илм, адабиёт, санъат ба вуҷуд омад. дар аҳди Сомониён онро макони ахтарони илми нуҷумшинос медонистанд, зеро донишмандони ин ҷо бо навовариҳои барҷастаи илмӣ соҳибном дар саросари машриқ замин буданд. маҳз дар чунин муҳити илмӣ ва фазои комили фарҳангӣ абу маҳмуд ҳомид ибни хизри хуҷандӣ соли 940 ба дунё омад. ӯ дар замоне рӯзгор ба сар мебурд ки илму дониши мардуми шарқ ба авҷи тараққӣ расида, дуньёро бо нури хират мунаввар мекард. ин давраро бо истилоҳи ренессанси шарқӣ ё иҳёи аҷам ифода карданд. аз хурдӣ шефтаи илм гашт. дар касби донишу таҷриба пайваста талош намуда, дастовардҳои олимон дар илмҳои риёзиёт, ҳандаса, ҳайъатшиносӣ ӯро бетаъсир нагузошт. абу маҳмуд дар як муддат аз осори бузургтарин донишмандони юнониву ҳинд ва хоса олимони шарқ бохабарӣ намуда, дар омӯзиши илмҳои дақиқ нубуғи хоси модарзодиаш зоҳир мешуд. ӯ бо кунҷкобиву қобилияти баланди зеҳнӣ ва донишҳои илмияш ҳатто дар овони кӯдакӣ ба ҳалли постулати панҷуми уқлидус пардохта буд ва дар муддати кӯтоҳ илмҳои замонашро фаро гирифт. дар як минтақаи шаҳри Хуҷанд гӯё як вайронае будааст ки қаблан он расадхона будааст ва мувофиқи маълумоти таърихнигорон абу маҳмуди хуҷандӣ аз он расадхона дидан мекунад, онро меомӯзад ва шояд яке аз сабабҳои муҳими рӯй овардани абу маҳмуди хуҷандӣ ба илми кайҳон, ба нуҷум ва омӯзиши ситораҳо маҳз дидани ҳамон харобаҳои расадхона бошад. дар асоси сарчашмаҳо ва маводҳои бостоншиносӣ маълум гардид ки дар байни Хуҷанд ва Илок ва Шош як расадхонае бунёд ёфта будааст ки он бо номи Мауд ал-Марсад, яъне ин
расадхона ҳоло дар мавзеи наздикии кӯҳҳои Адрасмон, яъне кони Мансур қарор доштааст. соли 2020 моҳи май як гурӯҳ бостоншиносон таҳти роҳбарии профессор Раҳимов Набиҷон ва як дастаи худи бостоншиносони мо дар мавзеи қаторкӯҳҳои Қаромазор то кӯҳи Қурама корҳои саҳрои бостоншиносӣ гузарониданд ки хушбахтона мо ҳамин расадхонае ки мо гуфтем бо номи Мауд ал-Марсид дар ҳамин ҷо ҷойгир буданаш мо аллакай маълумотҳоро хеле пайдо намудем. бахусус мо дар наздикии ҳамин кӯҳ дар рӯи сангнигораҳо чанд ҷирмҳои осмоние ки дар рӯи сангҳо тасвир ёфтаанд, аз ҷумла тасвири моҳ ва ситораҳо ва чанд аксҳои дигаре ҷолиб ёфтаанд ки онҳоро мо ба олимони ситорашинос аз ҷумла физикон нишон додем ки онҳо дар хусуси ба илми астрономия тааллуқ доданаш баён намуданд. ва яъне ин маълум мегардад ки Абумаҳмуди Хуҷандӣ то замоне ки ба шаҳри Рай рафтанаш дар ин ҷо дар соҳаҳои илмҳои ситорашиносӣ ва физика ва риёзӣ хеле корҳои назаррас, аммо барои таҳқиқ ва баррасии ин гуфтаҳо илм таҳқиқот мехоҳад. дар синни навҷавонӣ бо майли такмили дониш ва аз худ кардани таҷриба роҳи сафар пеш гирифт то муҳити дигару хубтаре барои илмомӯзӣ пайдо намояд. ҳамин тавр ба шаҳри Рай омад ва дар марказҳои бузурги илмӣ тарбият гирифта ба дарбори Фахруддавла роҳ меёбад. дар он рӯзгор илми ситорашиносӣ диққати мардум, олимону шоирон ва ҳатто шоҳонро ба худ ҷалб карда буд ки эҷоди асарҳои калонҳаҷми зиҷҳо номи онҳоро дар таърих ҷовид менамояд. ҳамин тавр Абумаҳмуд бо дастгирии Фахруддавла дар пешрафти илми астрономия ҳиссаи арзанда гузошт ва ба муҳимтарин кашфиётҳои илмӣ ноил гардид. ӯ дар таърих яке аз бунёдгузорони аввалин расадхонаҳои комил ва асосгузорони илми ситорашиносӣ ба ҳисоб меравад, зеро тавассути қобилияти баланди зеҳнӣ ва навовариҳои барҷастаи илмии ӯ донишҳои астрономӣ ҳарчӣ пешрафт намуданд. яъне то замони Абумаҳмуди Хуҷандӣ дастовардҳои олимон дар илми ҳайатшиносӣ қонеъкунанда набуданд. аз ин рӯ нобиғаи тоҷик барои чен кардани кунҷи ҷирмҳои осмонӣ, мушоҳидаи гардиши ситораҳо, расадхонаи астрономӣ таъсис дод ва ҳамчун муҳандис, ихтироъкор, донандаи хуби илми ситорашиносӣ судси фахриро сохт ки имрӯз ҳамчун секстант маъруфият дорад. Абумаҳмуди Хуҷандӣ ба он андеша буд ки чӣ қадар қутри канора, яъне зеҳи зовиясанҷӣ калон бошад, ҳамон қадар таҳқиқи ҷирмҳои осмонӣ дақиқ мебароянд. бинобар ин судсро дар шакли доираи камонӣ тартиб дод ки қутри он 80 зиро, яъне тақрибан 40 метрро дар бар мегирифт ки яке аз дақиқтарин лоиҳаҳои замон ба ҳисоб мерафт. тавассути он Абумаҳмуди Хуҷандӣ доираи ҳаракати солонаи офтобро чен кард ки 23 дараҷаю 32 дақиқаю 21 сонияро ташкил дод. судси сохтаи Абумаҳмуди Хуҷандӣ таи 7 аср бартарии худро дар тамоми ҷаҳон ҳифз кард ва то ихтирои телескоп аз тарафи Галилео Галилей беҳтарину нодиртарин олоти ситорашиносӣ ба ҳисоб мерафт. ӯ судси фахриро барои ҳисобҳои саҳиҳи астрономӣ сохт. то ихтирои олоти нуҷумии ӯ асбобҳои зиёде мавҷуд буданд,
اما کار آنها عالمان را قانع نمی کردند. ابو محمود خوجندی به حیث اختراعکار، معمار و دانشمند توانا در ساختن سدس فخری همراه عالمان و دانشمندان زحمت عنقریب 10 ساله داشتند و توسط این آلات نادر صحیحی زاویه سنجی را از درجه و دقیقه ها تا به ثانیه ها رسانیده است. در اون وقت یکی از مسئله های مهمی هم دولت هم اقتصادی این ساحه کارتوگرافی بود، یعنی معین نمودن موقع ابیات در روی زمین. زیرا حالا ما با آسانی گفته میتونیم، لیکن در اون وقت این یکی از مشکلات ها بود و بنابراین برای این را عملی کردن بسیار هم کارهای زیادی، تحقیقات زیادی علمی را در همان وقت گذراندن لازم بود و یکی از دستاوردهای نجیب این علامه عصر ده آن بود که این کس یعنی فرق کنج بین اکواتور آسمانی و اکلیپتیکا را دقیق معین کردن. همین سدس یعنی سکستانت میگن، سکستانت که این به سدسی اولین ساخته در عالم اسلام در حدود خراسان و ماوراءالنهر محض به ابو محمود خوجندی تعلق دارد. زیرا در تاریخ علم پیش از سدس خوجندی سدس معلوم نیست، اگر باشدم تا حالا معلوم نیست. و اولی مرد سدس دیواری در دیوار این سدس ساخت. آنها اول خط مریدیان را معین میکردند و قد خط مریدیان از دو طرف دو دیواره میساختند که مسافه بین اون دو دیواره 3.5 متر را تقریبا 3.5 متر را تشکیل میداد و یک قسمی همون کمانی سدس به زیر زمین در آمده بود و یک قسم دیگرش در سطح زمین قرار داشت و بلندی که بینایی که در سطح زمین قرار داشت حدود 10 متر و چقوری که به سطح زمین در آمده بود باز 10 متری دیگر را تشکیل میداد. یعنی اندازه نیم قطری همون دایره که در اساس آن سدس ساخته شده بود 20 متر را تشکیل میداد که در زمان خودش کلانترین در دنیا به حساب میرفت و همون کمان بعداً از طرف شمال به طرف جنوب به زمین چقوری کنده میشد. توسط یک چوبی درازیش 20 متر رو میگرفتند، با دو حلقه به بلندی بینا پیوست میکردند و یک خط میکشیدند که اون نقش پرگار یا اینکه سیرکل رو اجرا میکرد و همین طریق یک کمان رو ساخته بودند که به زیر زمین میدر آمد و اندازه کنجی اون 6 یک دایره رو تشکیل میداد. یعنی از 6 اگر دایره رو به 6 حصه تقسیم نماییم تنها یک حصه اون درازی همون کمانی سدس رو تشکیل میداد که 60 درجه یا اینکه 60 گرادوسی کنجی است و همون 60 گرادوس رو اول به 60 تقسیم میکردن که هر یک تقسیم اون یک درجه رو تشکیل میداد و هر درجه رو باز به 60 حصه تقسیم میکردن که اون الکی دقیقه های کنجی رو تشکیل میداد و هر یک دقیقه کنجی رو به 10 حصه تقسیم میکردن که هر یک حصه اون 6 ثانیه کنجی رو تشکیل میداد. یعنی اگر تا زمان ابو محمود خوجندی تمام چینکنی ها تا صحیحیت دقیقه صورت میگیرید، در زمان ابو محمود خوجندی صحیحیت به ثانیه گذشت، یعنی تا 6 ثانیه و در بالای همون بینا یک سوراخی گذاشته میشد که اندازه اون موافق نوشته ای ابو ریحان بیرونی حدود 1 وجب یا اینکه 20 سانتی متر است و از آنجا روشنایی آفتاب به سطح همون کمان میافتید و توسط اون بلندی آفتاب را در نصف روزی معین می نمودند که تحت کدام درجه از گریزانت یا اینکه افق قرار دارد. حالا ما خوب میدونیم که این کنج اپسیلون در 100 سال و مقدار 47 ثانیه خرد می شود. یعنی این کنج خرد شونده است و اگر همین 1000 سال فرقیت را به اعتبار گیریم این 470 ثانیه می شود که این تقریبا 7-8 دقیقه می شود. یعنی حساب ابو محمود خوجندی به نهایت دقیق بود. یعنی همواری اکلیپتیک این همواره می باشد که سیارگان در اطراف آفتاب از روی آن حرکت می کنند، ولی حرکت زمین در اطراف محور خودش تحت یک کنج معین قرار دارد و ابو محمود خوجندی بسیار با یک صحیحیت بلند میلی
ҳамвори эклиптикаро нисбат ба ҳамвории меҳвари замин чен карда буд. از دانشی دانشمندان یونان قدیم آگاهی داشت. برای حساب کردن اکلیپتیکا مدار جرمای آسمانی اونا کار بطلیموس و اریسترخ و استرخ برخوص خوب میدونستند. البته هر یک دانشمند بر کتف دانشمند دیگر است. اون از دانش‌های یونانی به درجه خوب برخورداری داشت. ابو محمد خوجندی سودسی فخری تمام عالمان شرقی اسلامی را حیرت زده کرد و مدت‌های زیاد یکی از آلات اساسی رصدخانه‌های کشورهای آسیای مرکزی و شرق نزدیک به شمار می‌رفت. بیهوده هم نیست که اکثریت دانشمندان برابر دیدن آن، خصوصاً ابو ریحان بیرونی، ابو محمود خوجندی را یگانه عصر خویش در صنعت استرلاب و آلات نجومی نامیده است. ابو ریحان بیرونی در سن 18 سالگی و 22 سالگی برای سفر نموده بود و یکی از مقصدهای اساسی سفر کردن ابو ریحان بیرونی به شهر ری این واخوردن با عالمان زبردستی حوزه علمی ری، از آن جمله با ابو محمود خوجندی. و در حقیقت واخوری آنها صورت گرفته بود. ابو محمود خوجندی به ابو ریحان بیرونی رصدخانه ساخته خود را نشان داد که در آنجا سودسی فخری نصب شده بود و بعداً ابو ریحان بیرونی دو بار، یکی در آثاری که در دوره جوانیش نوشته بود و بعداً در کتابی که امروز با نام گیدیزی مشهور است در آخر عمرش نوشته است درباره ابو محمود خوجندی و دستگاه‌های ساخته ابو محمود خوجندی بسیار معلومات مفصل می‌دهد. اختراع خوجندی از آلات اساسی رصدخانه‌های کشورهای مشرق زمین به شمار می‌رفت و تا حد به ممالک زیاد تأثیر رسانید که در پیروی از آن سدس‌های گوناگون ساخته شدند. مثلا اساس پیشروی‌های میرزا اولوغبک اندیشه‌های عالم تاجیک و اختراعات او گردیدند. با پیروی از سدس فخری در سمرقند، مراغه و چین نیز چنین آلات نادر استرونومی ساخته شدند. در تاثیر سدس یعنی سکستنت ابو محمود خوجندی در مراغه نصرالدین طوسی، در سمرقند دانشمندانی مکتب علمی سمرقند با نام مکتب علمی اولوغبک از جمله غوثین جمشیدی کاشانی اونا ساختند که وقت اینا تنها کاری کردند که دیامتر اون زیاد کردند. دستگاه‌هایی که ابو محمود خوجندی ساخته بود تا عصر 15-16 در کشورهای شرق به طور وسیع استفاده میشد و تنها گالیلیو گالیلی با ساختن تلسکوپ توانست که مشاهده های استرونومی را به سطح نو برآورد. یعنی تا زمان گالیلیو گالیلی دقیق ترین دستگاهی کیهانشناسی این سدس فخری ابو محمود خوجندی بود. آخر عصر 17 ابتدای عصر 18 اساسگزار شهر جیپور سوای جیسیمخی سنت‌های علمی سمرقند را ادامه داده در جیپور، دهلی، بنارس، مترا و اوجین 5 رصدخانه بنا کرده است. در خطار آلات مشاهده شوی رصدخانه جیپور نه تنها سدس فخری بلکه دیگر اسباب‌های نجومی ساخته ابو محمود خوجندی موجود بودند که توسط آنها عالمان زیاد در کارهای ارزشمند علمی موفق گردیدند. سدس اختراع کرده او در شکل‌های زمانوی و تکمیل یافته تا حال در بحرنوردی و هواپیمایی مورد استفاده می باشد. او نه تنها اختراع کننده سکستنت بلکه چندین آلات دیگر نجومی محسوب می یابد که برای پیشرفت علم ستاره شناسی مساعدت کردند. از زمره چنین اسباب‌های معمول استرلاب زرقاله بود که برتری زیاد از دیگر استرلاب‌ها داشت و در همه ارزهای محل استفاده می‌گردید. اول فکر می‌کردند که این استرلاب را زرقالی ساخته است، ولی وقتی که دستخط‌های ابو ریحان بیرونی پیدا گردید معین گردید که ابو محمود خوجندی
як аср пештар аз Зарқолӣ ин устурлобро сохтааст ва фарқи устурлоби Абумаҳмуди Хуҷандӣ аз устурлоби то замони ӯ мавҷуд буда дар чӣ буд? яъне устурлобҳое ки буданд танҳо дар як маҳал мавқеи ҷирмҳои осмониро нишон медоданд, яъне барои истифода дар минтақаҳои дигар онҳо коршоям набуданд, вале устурлобе ки Абумаҳмуди Хуҷандӣ сохтааст бо тағйир додани танзимоти он метавонист дар дилхоҳ нуқтаи рӯи замин истифода гардад ва ҳамин чиз аз бузургии Абумаҳмуди Хуҷандӣ ва тавсияи илму дониши вай гувоҳӣ медиҳад. камёбиҳои назарраси илмии ӯро олимону донишмандони кишварҳои гуногун эътироф мекунанду Абумаҳмуди Хуҷандиро саромади ихтирокорони тоҷик медонанд. Саймон Ньюком, ситорашиноси маъруфи канадагӣ, саҳми нобиғаи тоҷикро дар илми ҳайатшиносӣ барҷаста хонда, аз ӯ ба унвони таъсиргузортарин олими Шарқ дар рушди донишҳои астрономӣ ёдоварӣ мекунад. Бенҷамин Пирс, астрономи маъруфи амрикоӣ, Абумаҳмуди Хуҷандиро олими тавонои асри даҳум дониста, кашфиёту ихтирооти ӯро муҳимтарин дастовардҳои илмӣ медонад. Фрэнк Элмори амрикоӣ ҳам судси сохтаи ӯро нодиртарин олоти астрономӣ ва яке аз секстантҳои комил мехонад. яъне аз натиҷаи корҳои фарзанди тоҷик дар баробари Шарқ олимони ғарб низ огаҳӣ доштанд ва ӯро ҳамчун донишманди тавоно эътироф менамоянд. Абумаҳмуди Хуҷандӣ бо кашфиётҳои худ диққати олимони ғарбро низ ҷалб сохт. Масалан дар масъалаҳои формулаҳои математикиву гӯем ва дар сохтани ҳамон устурлоб дар бобати муайян намудани меҳвари офтоб дар замину дигар корҳо хеле онҳо нақши бузургро бозиданд ва аз асрҳои 16 сар кардан диққати олимони мо, олимони ғарб ба осори мо асарҳои олимони Шарқ хеле баён диққати калон доданд. Аммо баъзе манбаҳое ҳастанд ки аллакай осори донишмандони тоҷик дар асрҳои аллакай 11 ҳам бо забонҳои гуногуни аврупоӣ низ чоп шуда буданд. нуқтаи ҷолиби дигар ин аст ки дар энциклопедияи мӯътабари илмии ҷаҳон ба мероси Абумаҳмуди Хуҷандӣ таваҷҷӯҳ зоҳир шуда, расадхонаи ӯ ҳамчун марҳилаи нави бунёди обсерватория дар тамаддуни инсонӣ муаррифӣ мешавад. ҳиёте дар замони худ гуфта буд: агар таъсири маърифати Шарқ намебуд, олами ғарб худо медонад боз чанд сад солаи дигар дар хоби ғафлат мемонд. ин андеша далели возеҳ аст ки олимони Шарқ таъсири бузурге ба корҳои донишмандони ғарб гузоштанд, хусусан дар илмҳои табиатшиносӣ дақиқ ва риёзӣ. масалан дастовардҳои илмии Ибни Сино Насириддини Тусӣ дар физикаи рӯшноӣ боиси пешрафти корҳои Гюйгенс Ньютон гаштанд. ё ақидаи офтобмарказии беруниву Тусӣ заминаи муҳиме барои пешрафти донишҳои Каперник гардиданд. ё формулаи маъмули биноми Ньютон дар математика яке аз дастовардҳои хайём ба ҳисоб меравад. яъне ҷаҳони ғарб ва олимону донишмандон аз кашфиёти олимони мо бохабарӣ доштанд ва ҳамвора аз донишҳои илмии онҳо баҳравар гаштанд. имрӯз месазад дар математика биноми хайём Ньютон бигӯем ва дастоварди илмии Абумаҳмуди Хуҷандиро ки ҳоло теоремаи Ферма шинохта мешавад, теоремаи Ҳомид Ферма бихонем. зеро 600 сол қабл аз математики фаронсавӣ олими тоҷик исбот карда будааст ки ҳосили ҷамъи ду адади мукааб буда наметавонад.
مضمونش این است که برای عددهای ناتورالی کلان از دو معادله AN جمع BN SN حل نشونده است. سال 1994 پروفسور دانشگاه پرینستون اندریو وایلز ماهیت این تئورم را اثبات کرد و سال 1998 در کنگرس بزرگ متماتیک ها در برلین بیان نمود و سهم ابو محمود خوجندی را نیز 1000 سال قبل در کشف این تئورم اساسی و مهم دانسته است. موفقیت‌های برجسته نابغه تاجیک در علم‌های متماتیک و گیومتری نیز خیلی چشم‌رس بوده. چندین دستاوردهای علمی امروز را می‌توان به او مربوط دانست که 1000 سال قبل به اثبات آنها پرداخته بود. دانشمندان معین کردند که در حل یکی از تئورم‌های متماتیکی که با نام فرما معمول است، نتیجه‌های برجسته علمی ابو محمود خوجندی به غایت جالب می باشد. ابو محمود خوجندی اساساً در ریاضیات تکان بزرگ به وجود آورده است. ما یک مثال میاریم که در علم ریاضیات میگویند که حاصل جمع دو عدد درجه 3 یگان عدد درجه 3 بوده نمیتواند. این تا امروز ببینید که 1000 سال زیاد گذشته است. ابو محمود خوجندی همین کشف کرد و بعد از 650 سال ابو محمود خوجندی یک دانشمند اروپایی با نام فرما که اصلا هم حقوق شناس بود و به ریاضیات توجه زیاد داشت، همین تئورم نوشت. n برابر 3 از جانب لیونارد ایلر اون اثبات شد و برای دیگر از n کلان از 3 تنها در سال 1994 از جانب عالم پروفسور پیر وایلز که هم کارمند ولیک بریتانیا هم کارمند ایالات متحده می باشد اثبات کرده شد. ولی وقتی که شما اوید به این تئورم بزرگ فرما در آثارها جستجو میکنید، در آنجا حتما قطع شده است که در عصر 10 هنوز 700 سال قبل حالت خصوصی این تئورم برای n برابر 3 از جانب علامه ابو محمود خوجندی عالم تاجیک در بعضی جا گفته شده است پیشنهاد شده است، در بعضی جا گفته شده است اثبات شده است. وایلز اثبات کرد که اثبات همه یک فرم 100 صفحه جا گرفت و دیگر دانشمندا و شبهه افتادند و گفتند که برای اثبات این در انگلیس باید تمام ریاضیدانان جهان جمع شوند و اثباتش بیان کنند و همین طریق هم شد. کنگره متماتیک برگزار گردید و وایلز آمد برآمد کرد و برآمدن با 2 سال طول کشید. در دام 2 سال اخیر اثبات شد که درست اثبات کرده است. که شما توجه کنید که بعد از 350 سالی فرما با 650 سال بعد از خود ابو محمود 1000 سال لازم آمد که کشفیات ابو محمود خوجندی تصدیق یابد. و حتی علمان بسیار شناخته معاصر پیشنهاد میکردند که تئورم به نام ابو محمود خوجندی و فرما نامگذاری کرده شود. Abu Mahmud Hamid ibn Khidr Hoshandi was a Central Asian astronomer. ابو محمود خوجندی در قطار 10 گانه بزرگترین عالمان ریاضیدان شرق است که در پیشرفت متماتیک سهمی مؤثر گذاشته است. کامیابی های علمی او برای دیگر عالمان غرب زمینه استوار گردیدند. خصوصا در اثبات تئورم معروف فرما تلاش های الخوجندی خیلی مهم و ارزنده می باشند. من که در تحقیق این تئورم 10 سال عمرم را صرف کردم، در جستجوهای علمی هم عقیده های عالم تاجیک محوری بودند و با کمال قناعتمندی اظهار می کنم که بازیافت‌های علمی او در رشد متماتیک تکان بزرگی می باشند. تا زمان ابو محمود خوجندی حسابکنی های استرونومی اسفریکی توسط تئورم ریاضیدان منجم یونان قدیم منیلی صورت می گرفتند. ابو محمود خوجندی تحولات بزرگ علمی به وجود آورد. جدول های تریگونومتری را ترتیب داده و همچون دانشمند نوآور
بار اول تئرم اسفریکی سینوس ها را پیشنهاد و اثبات نمود که با پیدایش آن صحیح ترین دستاوردهای علمی به میان آمدند. در اینجا اگر اهمیت دهیم بسیار حساب ها وابسته می شود به استرونومی سفروی، یعنی که به همون سو می رود. برای چی؟ برای اینکه باز هم سطح کره زمین نمود سفره را دارد و برای معین کردن موقع объект ها پیش از همه همین دانش ها لازم بودند. این تئرم سفریکی سینوس ها اینا میگن در علم مثلثات میگن. مثلا بسیار ریاضیدان تا عصر 21 سینوس میگن، لیکن نمیدونن معنی سینوس چی است. سینوس این اصلا جیب است. جیب هندی عربا گرفتن جیب کردن، جیب معنیش کیسه حساب کردن. و تئرم سفریکی در علم مثلثات، یعنی در تئرم تطبیق کردن ابو محمود خوجندی اولین کارکرد نظری در علم مثلثات در تئرم سفریکی بود. اینچنین نقش ابو محمود خوجندی در رشد علم‌های طبیعت شناسی نیز خیلی مؤثر است. در اساس تحقیقات‌های علمی او اپتیکای اتمسفری، اپتیکای فیزیکی، اپتیکای فیزیولوژی و دیگر سمت‌های علمی به وجود آمدند که همچون دستاوردهای بی‌نظیر در جهان علم اعتراف می‌شوند. برای پیدا شدن، بنیاد شدن و رشد یک چند سمت‌های علمی فیزیک تحقیقات آن کس اساس گشتند. این هم باشد اپتیکای فیزیکی، اپتیکای اتمسفر، اپتیکای فیزیولوژی. مثلا در اپتیکای فیزیکی اگر سپکتر موج‌های الکترومگنیتی دیده شونده، اینفراسورخ و اولترابنفش آموخته میشوند. در اپتیکای اتمسفری این پدیده‌های اپتیکی اتمسفر آموخته میشوند که وابسته از آنها تغییرات‌های اقلیم را پیشگویی نمودن ممکن است. و در اپتیکای فیزیولوژی باشد در همجایگی تحقیقات‌های فیزیکی، فیزیولوژی و پسیخولوژی دیده می شود که در اساس این علم تجهیزات و عموما اسباب‌های اپتیکی و مشاهده‌ای ساخته می شوند تا که آنها ابیکت‌های مشاهده شونده را دقیق مشاهده کرده شود. تحقیق میراث علمی او در مرحله‌های گوناگون عالمان و دانشمندان زیادی را به تفاوت نگذاشته است، چه در کشورهای غرب و چه در ممالک شرق. عالمان و دانشمندان بر رساله‌های علمی او را آورده با گذاره زیاده از 1000 سال هنوزم از کلام ماندگارش بهره میبرند. در کشور ما که میراثبران او هستیم، محققان پیوسته به آموزش آثار او مشغول میباشند و جهت هرچه زیادتر معرفی نمودن دستاوردهای علمی ابو محمود خوجندی تلاش همواره دارند. از زمره عالمانی که بیشتر به تحقیق میراث علمی او مشغول شدند خورشید عبدالله‌زاده بودند که نام برده رساله های علمی نابغه تاجیک را از زبان عربی ترجمه نموده کتاب های زیاد به طبع رسانیدند. آثار ابو محمود خوجندی اساساً از طرف پروفسور خورشید عبدالله‌زاده آموخته شده بود، برای اینکه خورشید فضلوی عبدالله‌زاده سعودی همشهری ابو محمود خوجندی در باری ابو محمود خوجندی کتاب هم نوشتند و فکر میکنم که این یک قدم است به خاطر که و شاید گفتن که این آغازی آموزش آثار ابو محمود خوجندی با کدام خود، به خاطر که از اون 6 رساله‌ای که باقی مانده است، خوشبختانه باقی مانده است، در اکسفورد و در بیروت و در چند جا باقی مانده است، با پرگی آموختگی نیست. تنها ببینید که تنها آموزش 2 رساله و با ابو محمود خوجندی چقدر شهرت جهانی آورد. اگر تصور کنید همه رساله آموخته شود، برای این من فکر میکنم که کار زیاد در پیش است. من تا حالی که با دستی من چندین کتاب‌هایی که به افتاد استاد خورشید عبدالله‌زاده 4 مونوگرافی چاپ کردن که از جمله همین کتاب ابو محمود خوجندی استاد خورشید عبدالله‌زاده سال 2010 در ایران با زبان فارسی چاپ شد و حتی استاد خورشید عبدالله‌زاده و شهروند فخری رشت
ҷумҳурии исломии Эрон дода шуд. яъне ин маънои онро дорад ки ин мавқеъ китобҳои олимони мо ҳам дар сатҳи ҷаҳонишавии ҳамин нобиғаҳо нақши назаррас дорад. он кас асарҳои хеле зиёдеро ҷустуҷӯ карданд, омӯхтанд, таҳлил карданд ва дар асоси он аввал дар замони шӯравӣ як китобе бо номи Абумаҳмуди Хуҷандӣ бо забони русӣ бо ҳаммуаллифи Неъматов чоп карда буданд. Баъдан таҳқиқотро идома дода дар давраи истиқлолият соли 2005 китоби бузурги дигареро бо номи Абумаҳмуди Хуҷандӣ ва таърихи астрономии халқи тоҷик нашр карданд ки аз он мо бисёр чизҳои ҷолибро пайдо менамоем. яъне мефаҳмем ки ҳатто омӯзиши метеорҳо ва ҳатто омӯзиши кометаҳо то дар асри давраи эҳёи Аврупо дар минтақаи шарқ омӯхта мешуд ва онҳо ҳатто муайян карда буданд ки кометаҳо аз рӯи кадом мадор ҳаракат мекунанд ва исбот карда буданд ки кометаҳо ҷирмҳои атмосферӣ нестанд. яъне мувофиқи тасаввуроти олимони юнони қадим кометаҳо ин ҳодисаҳои атмосферӣ буданд ва олимони гузаштаи мо исбот намуданд ки инҳо ҳодисаҳои атмосферӣ набуда ҷирмҳои алоҳидаи кайҳонӣ ҳастанд. ва ба ин хулоса олимони аврупоӣ танҳо дар асри 15 расиданд. дар ҳақиқат гузаштагони мо дар соҳаи илмҳои дақиқ ҳам саҳмгузор буданд ва бисёр кашфиётҳои назаррасе ҳам карда буданд. ҳамон маълумотҳое ки дар осори ниёгон чӣ бо ҳуруфоти арабӣ чӣ бо забони форсӣ таълиф карда шудаасту солҳои сол дар хазинаи китобхонаҳои кишварҳои шарқу ғарб маҳфузанд, мутаассифона садсолаҳо боз дастнорас буданд. ҷавонон таҳқиқ нашуданд, забони арабиро ба пуррагӣ намедонистанд. хуб ин бештар олимони хориҷӣ тӯли як 200 сол пеш хориҷиён ба ин кор мутаваҷҷеҳ буданд ва оғоз намуданд мутолиаи осори ниёгони мо дар хориҷа маълум шуда буд. бинобар он аниқтараш ҳамон илми ховаршиносӣ нимаи асри 19 дар хориҷа пеш рафт. бо ҳамин сабаб чандин олимони хориҷӣ хушбахтона аз мероси илмии мо бохабар шуданд ва пӯшида нест ки чи дар аврупо дар давраи таҷаддуд эпоха возрождение мегӯянд чандин олимони номии кишварҳои хориҷ аз мероси илмии гузаштагони мо огаҳӣ ёфтанд, истифода бурданд ва ба пешрафти илми ҷаҳонӣ саҳмгузор шуданд. осори илмии Абумаҳмуди Хуҷандӣ аз тарафи донишмандони кишварҳои дигар низ таҳқиқ ёфтааст. соли 2010 ки аз тарафи ҳукумати ҷумҳурии Тоҷикистон соли маориф ва фарҳанги техникӣ эълон шуда буд, ҷиҳати шинохт ва саҳми Абумаҳмуди Хуҷандӣ дар рушди илмҳои дақиқ ҳамоиши байналхалқие дар шаҳри бостонии Хуҷанд баргузор гардида буд ки олимону муаррихони зиёде аз кишварҳои Ҳолланд, Олмон, Украина, Узбекистон ташриф оварда нақши нобиғаи тоҷикро дар пешрафти илмҳои дақиқ беназиру барҷаста арзёбӣ карданд. саҳми Абумаҳмуди Хуҷандӣ дар рушди илмҳои дақиқ конфронси байналхалқӣ баргузор гардид. дар ин давра як қатор маҷмӯи мақолаҳои ҳам олимони Эрон, Амрико ва Франсия ва чанде олимон низ китобҳо ҷомъ. ғайр аз ин устод Хуршед Абдуллозода яке аз бузургтарин рисолаҳои асари Абумаҳмуди Хуҷандӣ рисола фи тас алмайл вал арз албалад китоберо эшонро аз забони арабӣ бо забони тоҷикӣ, русӣ ва арабӣ бо се забон ин китобро ҳам чоп намуданд ки ин хушбахтона дар бораи фаъолияти
کاری و علمی ابو محمود خوجندی را نیز نشان داد. ابو محمود خوجندی روزگار خود را در دوران شکوفایی علم پس سر کرده است. نزدیک 50 سال عمر خود را صرف راه علم نموده، بعد سالها تحقیق شبانه روزی و دستاوردهای برجسته علمی، سال 1000 میلادی دیده از جهان فرو بسته است. اما نامش به عنوان دانشمندی بزرگ تاجیک در تاریخ علم جهانی برای همیشگی باقی ماند. با پاس و قدرشناسی او در زمان صاحب استقلال کشور، باغ ابو محمود خوجندی ساخته شد که اطراف آن را مجسمه نابغه بزرگ با اختراعات نادرش سدس فخری، کیهان نما با امکانیت‌های وسیع برای شوقمندان علم زینت می‌دهد که هم مکان استراحت و فراغت، افتخار از گذشته و گوشه سراسر تماشاباب و نمونه علم را می‌ماند. با خاطری پاس خاطری ابو محمود خوجندی در شهر خوجند ساختن تاسیس دادن باغ و موزه ها، این به چون و چرا خدمت بزرگ است در علم تاریخ نیاگان که بخشیده به 20 سالگی رشد علم‌های ریاضی، طبیعی و تکنیکی ارزنده است. برای جلب جوانان، جلب خوانندگان با آموزش علمی کیهانشناسی، برای ترغیب و تشویق دستاوردهای علمی بسیار مهم است. تاکید می شود به بایگری ذهنی ملت ما که این بی‌شبهه هست و این رو هم اجدادان ما اثبات کردند و هم سیاست خردمندان کشور ما که اگر در ردبندی رسمی جهانی نگاه کنید هم 99.9% با تحصیل فرا گرفتند. یعنی نام‌های نیک چنین شخصان هیچگاه در دل و دیدگان مردم ما فراموش نخواهد شد. اگر دارایی تمام عالم در دست من می بود، برای هر یک عالم شرق قصری از طلا بنیاد می کردم و خود آستان بوسی ایشان می شدم. حیاتی آثار او امروز جهانی است. عالمیان با نامش آشنایی دارند و جهت وسعت اندیشه، تقویت ذهن، جهان بای معنوی و رسیدن به این یا آن موفقیت‌های علمی از نتیجه کشفیات و دستاوردهای علمیش همواره بهره می‌برند. عقیده‌های علمی او زمینه مهم برای کارهای ده‌ها عالمان شرق و غرب گردید که با پیروی از او علم را پیش بردند و درخش آن را به نسل‌های بعدی توسعه بخشیدند. با پیروی از سدس فخری چندین اسباب‌های نجومی، خصوصاً سکستندهای زیاد ساخته شدند و به وسیله آنها عالمان در علم هیئت شناسی به کشفیات‌های نظررس دست یافتند. متاسفانه در زیر حادثه‌های بسیار وزنین تاریخی، خصوصاً هنگام لشکرکشی‌های مغول، بیشتر آثار ابو محمود خوجندی تا زمان ما نرسیدند. 2 رساله ریاضی و 6 رساله نجومی که در شکل پراکنده باقی ماندند، امروز همچون گنجینه بی‌بهای علمی در کتابخانه‌های آکسفورد، بیروت، قاهره و پاریژ نگاه داشته می‌شوند. باوری داریم اگر آثار علمیش هرچی تحقیق شود، شاید چندین کشفیات و اختراعات دیگری هم باشند که ما و شما را تا دیر باز در حیرت گذارند و جهان امروز را با کشفیات‌ها و نوآوری‌های برجسته انسانیت روبرو نمایند. یادآور می‌شویم او 60 سال عمر دید
و در زمان خود به کشفیات‌های دست یافت که تا هنوزم از مهمات زندگی انسانیت به حساب می‌روند. امروز ما از کشفیات‌های ابو محمود خوجندی و دستاوردهای بی‌نظیر او در جهان علم قصه کردیم. در پیش باز چندین عالمان و دانشمندان و نابغه‌هایی هستند که با توانایی و کشفیات‌هایشان در برنامه ما معرفی خواهند شد. دلیر حسن‌زاده بودم با جمع همکارانم در برنامه نابغه‌ها. تا درود دیگر، خیر.